سلام۔ عید براک آتکے را؟ جی واجہ، ہستے ایشاں۔ واجہ ما ہما سوبگینے ترگا آیاں، شریں پسی من بچاو، قیمتی ارزان ببی۔ بیا واجہ۔ بیا واجہ، شزی مزوانگی پیگی۔ ایشی قیمت چیچکو ایں؟ ایشی واجہ 45 ایں۔ دگری بچاگو۔ ایشی واجہ یکی۔ ایشی 50 ایں، ہزاری کے مدے تی چاں ایں، 49 بدے۔ او واجہ، ایو گران قیمت ایں درو، ارزان قیمتیں پس نے۔ اے نا واجہ، منی کرا نی، منی 40 50 ایں، مطلب دگہ جاگی سوجی دے، پر جابر کرا، آئی پیڑی سستا ایں ہستیں۔ او، یہ سالا عید براک زیرگ نبی، بارڈر بنداں، چیز بنداں، زر گار انگار کہ ہر پسا گون جنے 50، 40۔ عید براک من پیش دار۔ گچے کا واجہ؟ کانٹی چچو؟ 65 واجہ، 64 بدے۔ یہ میشے چچو؟ یہ واجہ میش نے، گرانڈے۔ ایشی 70 ایں، تو 69 بدے۔ تی کرا بیمار پاس نے سستا والا؟ اناں واجہ، منی کرا بیمار پاس نے، من بیمار پاس بہا نہ کناں۔ نی منی حالا مردم وتی غلطیں قدما چیز بکن۔ بیا کہ من پیراں، منی دست و دلاں دم برتا۔ باندہ امروز ءِ شیرتام و ابیریں دمکاں من نباں، تو اوں گبارانی تہا میم نبے۔ یک شپے پشت کپی روکیں چراگانی تہا، واب ءِ آدینک پرشنت۔ نصرے! ما منی حالا حرابیں جاگہے آتکاں۔ واجہ منا نسیم تی چارگا آتکگاں۔ کلام ترا بگی ٹریں گر واسرا پر تو کمپنا سیٹ من چار کائے۔ بیا کم نزدیک ترا۔ پد گات بی۔ واجہ تپنگا جہل کنی، تو من پجا آرگائے، شیطانا بروسانی تیرے دپے بدا۔ شیطان ترا سیٹ کنگا منع نہ کو، تیرے تپنگ دپ دا، تو سیٹ چیا کو شریں؟ واجہ گپ چت تو چیر نہ ایں، ما ہما سوب مردماں، ہر پڑیا رواں عید براک جستا، ہر یا پسیا گون جنے 50، 60، منی کیسو زر 20 اں، آخر باخر من پاس نہ راست، من مجبور بیتاں کہ پسے بدوزاں۔ گڑا تو اے نزانت کہ میر کمپن تو ہنگا دزی آتکگے ہمدا؟ واجہ ما آ رندے آتکاں تی گیٹ ادا پہ نہ آ نیمگا پرا۔ منا چوکانی براکا پریشان کتا۔ ما ہمے واسطہ غلطیں قدم چست کو۔ منا یکیں رندا پہل کن۔ آئندہ چو غلطیں قدم چست نہ کنے۔ مہلوک کو تی براک داشتن کاو آکتو تئی واسطہ بیا دزی کن۔ شرک متر پجا، متر پجا میارتی تی چونڈو دیوال سیتا۔ تگل چا۔ خدا واجہ لانگ واسطہ دزی آتکا۔ ترا۔ یہ سالا عید براکا واڑ نی۔